قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. ہما وشیں شاعری ءَ اردو شعری جتا کہ میں میری توبہ شکن، توبہ میری میں شکن، سامنے ڈھیر پڑے ہیں ٹوٹے ہوئے پیمانوں کے۔ تو مقصد اشیں یک شرابی ئے شعرے، سک شراب عادی بی، بلائیں شاعری بی۔ گوشی من کہ اشکو شراب حرام ایں، من انچو شراب عادی اتوں کہ من نزاناں من چون بکیں۔ من شو شراب بوتل زرت و آؤ۔ ادا لوٹت کہ ورینی، پدا منا ہما خیال اتکاں کہ قیامت تا شرابی آرا جہنمیانی ریم و زواک وارینگ بی۔ جہنمیانی ہما مطلب اشیں گند و گسڑ پیشاب پاخانہ وارینگ بیت۔ حدیث ہم موجود ہے۔ یکی اگر شراب عادی بی بی، ہمیں حالتا ممری، قیامت تا آرا نہر الخبال وارینگ بیت۔ چی من چارے منی طبیعت تو انچیں طبیعتی پیشاب پی من پاخانہ بگندی منی الٹی دارگ نبی، نو قیامت تا منی ای انجام بی بی۔ گڑا من چونکو شراب آؤ، بہا زرت آؤ، ادا پدا ہمیں ترانا کپتوں من شراب آرا پروشت۔ ہمیں وڑ من کو چچو زر موتی برباد کت۔ شرابانی بوتل پرشتگ ات، منی دیما کپتگ ات۔ آخر کہ یک روچے اللہ منا توبہ توفیق نصیب کت۔ سمجھتے نا؟ محنت کت۔ سمجھتے نا؟ میں میری توبہ شکن، توبہ میری جام شکن، سامنے ڈھیر پڑے ٹوٹے ہوئے پیمانوں کے۔ سمجھتے نا؟ یعنی کہ منی توبہ، بری شراب منی توبہ پروشی، بری توبہ منی شراب پروشی۔ ہمیں وڑ موتی زندگی کو تاکہ منا توبہ توفیق نصیب بی۔ تو مقصد اشیں کہ انسان زندگی بر وتارا یکیں گپچلا مگیجیت۔ انو رمضان ماہ اتکا، من تو چچو گناہگاراں، چچو نماز قضا کتا، چچو دروگ بستا، چچو سود وارتا، چچو مطلب رشوت، چچو غلطیں گپ، چچو غیبت۔ کس مگوشی کہ من بے گناہ ہوں۔ ضرور انسانی کجام نہ کجام ای دورا گنتر کہ گناہ بالکل یعنی کہ آبیل مجھے مار۔ سمجھتے نا؟ تو ہر چوڑا بوشے ما بچی بازار روے بے پردگی بی، بدنظری بی، ہر وڑا یعنی تو گناہ توکا ئے۔ بی کنا۔ یک رندے یک گپ جے گوشی، یکے شتا ہمیں شراب خانہ وین اسٹور چہ بلائے گوشنتے، گوشی ہمیشہ را ہر وقت کاتا پچ بوتا، گوشتے کہ رمضان ماہ بت من نیائیں گڑا عیدا چہ بعد پدا من تو لین دین کنا۔ یعنی ساری چہ ارادہ انتی عیدا بعد پدا من شراب وری۔ ای حال یعنی۔ یعنی ساری چی پکا ارادہ ہے کہ عیدا منی شراب پدا کاتا شروع بی۔ مطلب اشیں تو ای ماہ سدرگ ہچ نیت نہ کت۔ تو ای نیت نہ کو کہ بلی ماہ توکا ما ہمینچو اللہ کرا گروی فریاد کی کہ ای بلی منا چی بروت، گناہ بالکل ختم بہ با۔ یقین بکن تو 10 روچ، یک مثال دیگا ہوں، یک کاری بکن تو ای عادی بنے۔ 10 روچ تک مردم سگریٹ بکشی، سگریٹی بنی۔ 10، 20 روچ مردم تریاک بکشی، فل تریاکی بنی، فل نشئی بنی۔ ہر کاری تو آئی توکا 10، 15 روچ مبتلا ببو، آ کار تئی جسم توکا پتریت۔ یہ عجیبیں گپے کہ رمضان ماہا 30 روچ ما ترابی وانا، 30 روچ ما روچگاں، بلے مئے توکا ٹس سے مس نبی ما۔ نہ رمضان بعد ما نمازی بنا، نہ رمضان چی بعد ما روچگی عادی بنا۔ عجیب یعنی۔ آخر وجہ چی ہے؟ تو خدا نخواستہ کہیں ما بوجھ سمجھ کر ای کاراں تو نہ کنگا ہے کہ بوجھ سمجھ کر۔ تو شریعت چوی چیزی نہیں کہ تو آرا بوجھ حساب بکنے۔ خوشی گوما، صدق و دل گوما، وتی رضا گوما، رغبت گوما، ای ماہ بگوازین، انشاءاللہ تو بچار گوں تئی عادی تو بے چیزانی پدا۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب.